السلام عليكم. مرحبا بكم في قناة Apprendre avec أمان. أتمنى أن تكونوا بخير. الآن سوف نقوم بمراجعة خفيفة لما رأيناه في الحصة السابقة أو في الدرس السابق. سأعطيك أفعال، أسماء، جمل، وتعطيني الترجمة. سيكون ذلك في ذهنك، ولكن حاول أن تقوم بها بسرعة. وإن لم تتمكن من ذلك فعليك أن تقوم بكتابة الفعل الذي لم تتذكر معناه في دفترك أو في ورقة تضعها في جيبك تراها العديد من المرات لكي تقوم بحفظه. لنبدأ على بركة الله. aimer. ما معنى aimer؟ ما معنى rencontrer؟ ما معنى acheter؟ ما معنى accompagner؟ ما معنى le bracelet؟ ما معنى la mère؟ ما معنى le livre؟ ما معنى la grand-mère؟ ما معنى la mère؟ ما معنى la mosquée؟ إلى هنا إن لم يعني كما قلت ما عرفتيش واحد الكلمة يعني اسم فعل، قم بكتابته على دفترك مثلا، هذا سيساعدك إن شاء الله. الآن جملة. ما معنى il achète les livres؟ ما معنى j'accompagne toujours ma mère pour faire des courses؟ J'accompagne toujours ma mère pour faire des courses. ما معنى elle rencontre la famille؟ يعني قم إن لم تتمكن فحاول مرة أخرى يعني بتوقيف الفيديو. نكمل. Tu aimes le français؟ Tu aimes le français؟ من الأفعال التي اخترتها لكم في هذا الدرس، يعني درس اليوم، 4 أفعال: envoyer، cacher، payer، gagner. d'accord. alors إذا كنت تعرف معناهم فهذا جيد، إلا لنرى معناهم. قبل هذا سوف يعني نتعرف فقط على تقريبا فعلين، يعني تصريفهما في الحاضر. سي يعني فقط من أجل يعني تفكروا كيفاش كانت conjugaison في الحاضر ديال الأفعال دي بروميي جروب اللي كيساليو لنا ER. d'accord. هنا كما ترون تصريف الفعل gagner. le verbe gagner يعني فاز أو كسب، هو فعل ينتمي لأفعال المجموعة الأولى لأنه ينتهي ب ER. في تصريفه نقوم بحذف ER ونضيف نهايات، يعني les terminaisons. بالنسبة لي terminaisons دي présent de l'indicatif يعني الحاضر، هم بالنسبة لي je E، بالنسبة لي tu ES ES، بالنسبة لي il و elle E، بالنسبة لي nous ONS، بالنسبة لي vous EZ، وبالنسبة لي il و elle يعني المؤنث والمذكر جمع بطبيعة الحال في الغائب ENT. d'accord. alors c'est bon. je gagne أنا أفوز، tu gagnes أنت أو أنت تفوز أو تفوزين. il gagne هو يفوز، elle gagne هي تفوز، nous gagnons nous gagnons نحن، يعني نحن نفوز، vous gagnez أنتم تفوزون، المهم إلى آخره. c'est bon.
مثلا نريد أن نصرف الفعل. قم بتصريف الفعل كاشي. كاشي C A C H E R. آسفون يا أستاذ. المهم كاشي يعني يخفي وسو كاشي يختبئ، يعني تعود على الإنسان. مهم، هذا ليس موضوعنا الآن، سوف نتكلم عليه في مرة أخرى إن شاء الله. الفعل كاشي كيف سيكون تصريفه في الحاضر؟ نقوم بحذف فقط ER ونضيف النهايات. بالنسبة لي je نضيف E، بالنسبة لي tu نضيف ES، بالنسبة لي il نضيف E، elle E، nous ONS، vous EZ، il ENT. d'accord. alors نحاول نعقل عليها مزيان. سي بون سهلة، راه ما صعيباش. alors هذا هو تصريف ديال الأفعال المجموعة الأولى في الحاضر، le présent de l'indicatif. c'est bon. passe autre chose. voilà le verbe cacher. le verbe cacher: je cache, tu caches, il cache, elle cache, nous cachons, vous cachez, il cache, elle cache. d'accord. يعني هنا لا تقرأ، لا نقول elle cachons. non, on dit نقول elle cache. elle cache يعني تقرأ يمكننا أن نقول كسكون، يعني عندما تكون لديك U N T بالنسبة للأفعال. c'est bon. on passe autre chose، نمر لشيء. نكمل مع الأفعال. قلنا envoyer، le verbe envoyer، cacher، payer، gagner. d'accord. نرى ترجمة. alors envoyer يرسل، cacher يخفي، payer يدفع الثمن، يعني يدفع ثمن مثلا كتاب، يدفع ثمن ثمن يعني دراجة، أو يعني يدفع الثمن. c'est bon. gagner صراحة دي يربح، لا أظن أنها موجودة في اللغة العربية الفصحى. أظن أنه يفوز، يمكن نقول يفوز. آسفة على رداءة الخط. المهم يفوز أو يكسب. c'est bon. يكسب نقطة. voilà c'est bon. هنا أسماء. alors le cartable، le stylo، la foi، la compétition، quelque chose. alors كنت عارف المعنى ديالهم، سي سوبر، هذا رائع جدا. إلا لنرى معناه. alors cartable، le cartable محفظة، le stylo القلم، la foi المرة. هنا la foi توجد على 3 مرات، يعني تنطق يعني المهم سأكتبهم. توجد le foi وتوجد la foi يعني FOE. d'accord. هنا la foi الإيمان، معنى الإيمان. le foi تعني الكبد. c'est bon. مي هاد la foi اللي عندنا هنا تعني
المرة. داكوغ. الوغ نحاولو نحفظوهم بشي طريقة. الكبد، الإيمان، المرة. داكوغ. نكمل. لا كومبيتيسيون، يعني هما لديهم نفس النطق لكن في الكتابة وفي المعنى يختلفون. سي بون. alors la compétition مسابقة quelque chose شيء ما. d'accord. on passe autre chose. alors هنا جمل، يعني سوف أعطيك جمل وتعطيني معناها. alors هنا تعرف يعني كتعرف اصلا هاد لو فيرب بايي يلا شفناه. لو كارطابل حتى هي كتعرفها. اي سي بون. قلنا لو فيرب بايي يعني يؤدي الثمن او يدفع الثمن. سي بون. يعني يؤدي ثمن كتاب او يؤدي ثمن قصة او شيء من هذا القبيل. يعني نقول alors il يعني هو il paye le cartable. نرى معناها هو يدفع ثمن المحفظة. je gagne pour la première fois. je gagne pour la première fois. alors le verbe gagner رأيناه. la première يعني الأولى. fois هاد لا فوا هادي شفنا المعنى ديالها. سي بون. alors شفنا 3 ديال لي فوا. alors لا فوا اللي عندنا لو فوا عندنا ب او على fin يعني في الاخير، وعندنا لا فوا اللي عندنا غير ب اي ما عندها حتى شي حاجه، وهاد لا فوا اللي عندنا هنا فيها اس في الاخير. سي بون. حاولوا نضبطوهم. alors je gagne pour la première fois. نرى المعنى. انا افوز للمره الاولى. أنا أفوز للمرة الأولى. جو غاني أنا أفوز. بوغ يعني لي المرة الأولى. la première fois. c'est bon. on passe. tu caches toujours ce que tu achètes. pourquoi. alors tu caches toujours ce que tu achètes. pourquoi. alors le verbe cacher رأيناه. le verbe acheter رأيناه. toujours ما معنى toujours تعني دائما. toujours دائما. pourquoi تعني لماذا. إذا نرى معنى الجملة. أنت تخفي دائما ما تشتريه. لماذا. tu caches toujours ce que tu achètes. pourquoi. alors يعني مثل هاد الجمل يعني عندما تعجبنا نقوم بحفظها، يعني كتابتها في دفترنا وحفظها، فهذا يساعدنا على يعني على التعبير بالفرنسية. يعني عندما تكون لديكم الكثير من الجمل فهذا صراحة جيد جدا من أجل ممارستها إن شاء الله مع أصدقائكم يعني الأشخاص الذين يريدون أن يمارسوها أيضا. نكمل بإذن الله. nous t'envoyons le stylo que nous avons acheté hier soir. alors هنا كاين مجموعة من الحوايج اللي مازال مشفناهمش بحال مثلا hier soir. c'est bon. nous avons acheté هاد اللي هنا. alors le verbe envoyer ديجا شفناه يرسل. لو ستيلو كنعرفوه. شنو اخر مازال. سي بون. عندنا لو فيرب اشوتي نعرفوه. hier soir hier الامس. soir مساء. اي سي بون كلشي مفهوم. بالنسبه ل nous avons acheté هنا لو فيرب acheter مصرف في الماضي يعني لو passé composé. سوف نراه
يعني في الدروس القادمة بإذن الله. سي بون، نرى المعنى. Nous t'envoyons le stylo que le stylo. Alors, nous t'envoyons le stylo. Nous t'envoyons نحن نرسل لك. نحن نرسل فقط. نحن نرسل سوف نقوم بحذف تي أبوستروف. d'accord. لكن لا، عندما نقول نحن نرسل لك، هاد لك يعني هي اللي هي اللي عطاتنا تي أبوستروف. d'accord. تي أبوستروف هي يعني تعوض لك أو تترجم لك. سي بون. alors تي أبوستروف كانت في الأصل ت، ومع envoyant يبتدئ لنا بفويال ألا وهي أو. سي بون. alors عندما يلتقيان لدينا دو فويال أو نقوم بحذف الأول ونقوم بإضافة أبوستروف. سي بون. alors هي هذه تي أبوستروف. voilà. alors nous t'envoyons le stylo القلم que nous avons acheté الذي اشتريناه hier soir الليلة الماضية، أو يمكننا أن نقول مساء الأمس. يعني المهم نقول الليلة الماضية. نمر. je paye ce que tu m'as envoyé. alors je paye ce que tu m'as envoyé. je paye le verbe payer شفناه يدفع الثمن. alors je paye يعني أؤدي ثمن. ce que الذي ce que tu m'as envoyé. alors هنا أيضا الفعل envoyer مصرف لنا في الماضي. alors je paye ce que tu m'as envoyé. نرى المعنى. أنا أدفع ثمن ما أرسلته لي. ما أرسلته لي que tu m'as envoyé. tu m'as envoyé أرسلته لي. c'est bon. نمر. qu'est-ce qu'elle cache. qu'est-ce qu'elle cache. هنا كيس ونشوفوا هذه اشنا هي. في الأصل كانت هكذا que. c'est bon. que مع ال. alors que مع ال عندنا هنا او يعني دو فويال نتلاقاو لينا، نقوم بحذف الأول ونقوم بزيادة أبوستروف. سي بون. لذلك قمنا هنا بحذف او وأضفنا أبوستروف. كيل. alors qu'est-ce que هكذا كانت. qu'est-ce que. أسفة على هذا الخط، لازلت مبتدئة. المهم qu'est-ce que تعني ماذا. qu'est-ce que ماذا. qu'est-ce qu'elle cache. alors le verbe cacher. نرى المعنى. qu'est-ce qu'elle cache ماذا يخفينا. ماذا يخفينا. نتكلم عن الفتيات لأنه هنا توجد elle. c'est bon. لم نقل il. نكمل. vous gagnez la compétition. vous gagnez la compétition. le verbe gagner رأينا معنى أيضا la compétition. alors نقوم قمنا بتصريف le verbe gagner au présent يعني في الحاضر. إذا نرى المعنى. vous gagnez la compétition. أنتم تفوزون بالمنافسة أو المسابقة. نكمل. tu gagnes plus que tu payes. tu gagnes plus que tu payes. le verbe gagner رأيناه. le verbe payer رأيناه يعني معناهم. تتبقى لنا فقط plus. alors plus هي أكثر، تعني أن هنا
أكثر. c'est bon. alors tu gagnes plus que tu payes. نرى المعنى. أنت تكسب أكثر مما تدفع. tu gagnes plus que tu payes. alors هذه آخر جملة، وهذه ستقومون بترجمتها وترك ترجمة في التعاليق بإذن الله. quand elle gagne quelque chose elle l'envoie à une copine. alors فقط لمساعدتكم لن أعطيكم مساعدة، يجب أن تبحثوا عنها. alors ابحثوا عن une copine. une copine ما معناها؟ alors quand تعني لنا lorsque هذه c'est bon. هذه R LORSKUE c'est bon. alors lorsque تعني لنا quand، وهما يعني بجوجهم عندما c'est bon. quand elle gagne quelque chose elle l'envoie à une copine. هنا من فضلكم قوموا بتعويض elle باسم c'est bon. قوموا بتعويض elle باسم، اسمها يعني كما تريدون c'est bon. واتركوا الترجمة في التعاليق. alors نهاية الفيديو، أتمنى أن يكون واضح بالنسبة لكم.